عمران خان صاحب عمران خان صاحب يار مسئلو اهو آ ته توهان ايماندار ماڻهو ڀلي هجو ان لاء اسان نٿا چئي سگهون ته توهان ايماندار آهيو نه آهيو اهو تمهارا اپنا پرابلم هي پر چوڻ جو مقصد ته جيڪا ايمانداري آ نه اها ڪاٿي ڪاٿي ڏيکاري ويندي آ عوام تون ڀلي پاڻ سان گڏ ڪري سگهين ٿو پر يهان ڪي دنڪر راء پاٽل تب تڪ تمهين ڪرسي پي رهني دينگي. Honest man is a liability and the corruption is a part of our life اهو توهان شايد هڪڙو ڊائلاگ آ منهنجو نه ٻڌو آ بهرحال توهان جي ته هاڻي ڇا ڳالهه ڪجي ڪرڪيٽ ۾ توهان ورلڊ ڪپ کٽرايو آ توهان سوچو ته معنيٰ سياست ۾ به ورلڊ ڪپ کٽرائينداسي پر توهان سان مونکي هڪڙو وڏو معنيٰ پرابلم آ پرابلم پرابلم ڇا آهي پرابلم اهو آ توهان مان سان هڪڙو واعدو ڪيو هو ته مين آپ ڪو نيا پاڪستان دونگا مين آپ ڪو دونگا مطلب تم هم ڪو دوگي مطلب تم اس ڪو ماروگي مطلب مين ديکون معنيٰ توهان مون کي نئون پاڪستان ڏيڻ جي ڪوشش ڪئي پوء نئون پاڪستان ته هيو ته ڪونه مان 50 سال آ روز اٿان ٿو گهران نڪران ٿو ٻاهر مان چيو اڄ ڪجهه نيون بلڊنگون ڏسڻ ۾ ملنديون اهي جي اهي ئي رستا روز خراب ٿي ويا آهن اڃا وڌيڪ خراب ٿي ويا آهن جڏهن توکي خبر به هئي ته سنڌ ۾ پيپلز پارٽيء کي ڪوئي هارائي نٿو سگهي ته توکي ڪنهن چيو تون هروڀرو هتي وڏا حوال هڻي ۽ قريشيء کي چريو ڪري وڃ هاڻي اسان تنهنجي ڪڍ اسلام آباد ڀڄندا وتئون، ڪنهن مهل ڪاڏي ڀڄ، ڪنهن مهل ڪاڏي ڀڄ، لٺيون ماڻهن کاڌيون تنهنجي چڪرن ۾، ٺوشا ڇوڪرين کي گڏيون، الائي معنيٰ انجواء ڪيڏو ڪرايو آهي يار تون مون کي، معنيٰ تون هڪڙو انٽرٽينمينٽ فيس ٿي سگهين ٿو يار عمران ڀائي. باقي هاڻي تون يو اين ۾ جيڪا چون ٿا تون اسپيچ ڪئي آ معنيٰ you and me and speeching something more پوء ان کي مان معنيٰ I hate studies مون کي پسند نه هونديون آهن مان کي سمجهه ۾ ڪجهه به نه آيو. سمجهئي نه؟ وري مان هن کي ڪوشش ڪئي اردوء ۾ ڊبنگ ڪرڻ جي پر هاڻي ايڏو ٽيم ڪنهن کي آهي جو يار ڪلاڪ مان تنهنجي تقرير ٻڌان ڇو ته مان کي تو مان وڏيون اميدون هيون تون منهنجي اميدن تي پاڻي ڦيري ڇڏيو قسم سان مان ته اهو به سوچان ته يار عمران خان جي حڪومت ايندي تيل وڃي 30 رپيا ليٽر تي پوندو اڳي بابو ڏيندو هو بوتل وري ٽيهين جو تيل ٿو آڻي سڄو ڏينهن جنريٽر هلندو هو ڀيڻس کي جا هاڻي وڃي ٿو ڀيڻس کي جا ٽيهين جو تيل ائين ٿا ڏين مان ته چوان ڪو اهڙو ٽيم به ايندو چونديس نه 50 جو تيل ته وجهه هو پائيپ کڻي نڪ تي رکندي ته سنگهه ۽ سڌ ڪر اهو 50 جو تيل ٿي. الله الله ڪر يار يا ته ماڻهو عوام کي ڪوڙ نه هڻي، ڪوڙ به هڻي وري حوال به ڪڍي وري سڀ کان پهريان بلا غني الائي ڪاڏي ڀڄي ويو آن الائي ڪهڙو شهر آ اهو بلا غني لڀجي به ته ڪونه ٿو نه مان ڪاٿي ڳوليندو وتان توکي يار تنهنجي سائن ٿيل شرٽ هڪڙي ڇوڪري کي مان ڏٺي ڳالهه ٻڌجانء هاڻي تنهنجي سائن ٿيل شرٽ مان هڪڙي ڇوڪري کي ڏٺي تون ان کي سائن ڪري ڏنو محبت آهي توسان منهنجي اهو ناهي پر محبت ۾ گلا به ٿيندي ٿي ٿوري گلا شڪوا به قريشي ڪري سگهي ٿو ها باقي ائين رڳو هروڀرو تون اسان سان سيڪسي چاٽا ڪيون هليو وڃين اهو به ته هڪڙي طرف جي محبت آهي نه پوء انهيء ڪري مان ٿورا گلا پنهنجا پيش ڪيا چاٽا تون ڀلي ڪر اهو مسئلو ناهي پر ڪجهه هماري به ته ڪجهه سنو نه يار. معنيٰ هر جاء تي ڪنٽينرن ۾ تنهنجي ڪڍ، پادرن ۾ تنهنجي ڪڍ، مان کي زرداري صاحب سان وڏي محبت هئي مان انهن جي ڪڍ هوندو هوم پر مان کي تو مان هڪڙي نئين اميد جي ڪرن نظر آئي مان چيم ايڏي وڃان پر حاصل ڪجهه به نه ڪيو قسم سان مان مون کي نئين پاڪستان جون ڊاڙون هڻي ۽ تون پاڻ بني گالا ڀڳو هليو وئين. توکي جڏهن خبر به هئي ته هتي تمهاري دال نهين گلني والي ته پوء تون ڇا جي لاء يار هيڏي آيو آهين؟ ڪهڙي حساب سان مطلب تون آيو آهين؟ مان کي ٿورو سمجهاء ته هاڻي ان روسٽ تي مان توهان کي روسٽ نٿو ڪيان هڪڙو معنيٰ گذارش ڏٺي آهي توهان فلم مان اها گذارش ٿو ڪيان توهان کي. توهان نڪتا هليا ويو پوئتي اسان هيڏي ڦاسي پياسي هاڻي مان 180 رپيا ليٽر تيل وٺان تيل ڪيڏو مهانگو آ کائڻ پيئڻ جو به تيل وڃي چاڙهي ڇڏيو اٿو معنيٰ نه کائي سگهه نه گهمي سگهه هاڻي منهنجو هي خاص وري هنن لاء هڪڙو لفظ به اٿو شوروم وارن لاء جيڪي موٽر سائيڪلن جا شوروم هلائين ٿا ٿي موٽر سائيڪلن جا شوروم وارا سمجهي نه موٽر سائيڪل ئي هاڻي اهي ڇا ٿا ڪن توهان جي ڪري هنن جو ڌنڌو خراب ٿي ويو آهي انهن مون کي ڏني دانهن ته يار تون ڪجهه ڳالهاء. هاڻي ڌنڌو ڪيئن خراب ٿي ويو آهي؟ ڌنڌو ائين خراب ٿي ويو آهي، مان جو ويم ڪلهه مان چيم يار صاحب يونين اسٽار موٽر سائيڪل ته ڏي سيڪنڊ هينڊ. اندران بيلچو کڻي آيو ان ۾ يونين اسٽار جو اسٽيڪر لڳل هو. چيائين صاحب تيل مهانگو آهي، اڄڪلهه تون بيلچي تي گهم، جاٿي تيل ملئي نه ته ان کي کوٽي اسان کي به ڏي ته اسان اسڪوٽر کپايون. هاڻي اها عوام جي حالت لڳي پئي آهي. 500 رپيا ڪلو مرغي آهي، مرغي بنا بريزيئر جي 500 رپيا، هزار رپيو ملي جي اگر بريزيئر پارائينس ته. هاڻي اها حالت آهي. پٽاٽا وٺڻ وڃ ته اڳي ملندا هئا 20 رپئي ڪلو پٽاٽا هاڻي واه 70 رپئي ڪلو بٽالون لڳو پيو آهي، ڏيڍ سو رپئي ڪلو بصر لڳو پيو آهي. معنيٰ وڃان ڪاڏي مان پيزا برگر ڪيئن کاوان هي هتي پٽاٽو کائڻ جو ٽيم ڪونهي ڪو. وري ان روپ ۾ اگر ڪنهن ڇوريء کي ڊيٽ تي وٺي وڃ ته معنيٰ اڄڪلهه ته ڊيٽ تي وڃڻ تي روح به نٿو چئي قسم سان اسان سان گرل فرينڊ تڪ ناراض ڪري ڇڏيون آهن تون تون يار گرل فرينڊ تڪ اسان جون ناراض ٿي ويون آهن انهن کي به ڏاڙهي جا پئسا ڪونهن جو ڏاڙهي لڙائين وڃي پارلرن تي هيڏي ڏاڙهي ٿي وئي اٿن مولانا سڀ ٿي ويون آهن پارلرن وارن ڏي وڃ ته اهي اسان ته 5000 وٺنداسين ميڪ اپ ڪرڻ جا ۽ بنا ميڪ اپ جي گرل فرينڊ کي ڏس ته بابا پوء ان کان بهتر آهي ماڻهو پنهنجي والد صاحب کي گهر ۾ ويهي ڏسي ته ڀلو آهي سمجهيو نه سو مهرباني ڪر موٽي آ موٽي آ گانا نه چورائي مانکي موٽي آ ۽ مون تي ٿوري مهرباني ڪر اهو معنيٰ تيل جو ڪجهه جگاڙ ڪر. سمجهي نه ٽانگي چلا چلا ڪي ميري ٽانگي ٽوٽني لڳي هين هر غريب جي صدا آهي ڪو چنگچي وارو آهي ڪو غريب آهي ڪو رڪشي وارو آهي جيڪو ڪمائي غريب ڪل سو روپيو اهو ڏيڍ سو روپئي جو تيل يا سو اسي روپئي جو ليٽر وجهرائي وڃي ڪاڏي اهو هٿ سان توهان ٿا ڏوهاري ماڻهن کي بڻايو ڏوهه وڌن ٿا ڪجهه عوام جي به سوچو جي نٿا سوچي سگهو نه ته پوء يا اسان سڀني کي هڪڙو وڏو جهاز ۾ ويهاريو ڪنهن پاڻي جي جهاز ۾ ۽ حضرت ڪهڙو يار اهو نبي هيو جنهن معنيٰ سڀني جانورن کي چيو ته بابا هاڻي چڙهو هن جهاز ۾ دنيا ٻڏڻ واري اٿو اسان سان به ڪر تون اهو ڪم اسان کي به تون موڪل اوڏهين سمجهئي نه ڀاء ٻيو ڪو اسان جو ڪم ڪونه رهيو آهي اسان سڀني کي هڪڙي وڏي ٻيڙي تي چاڙهه ۽ اسان کي درياهه ۾ ٽرانسفر ڪر سمجهئي نه ڀاء سو لو يو عمران خان ۽ باقي لو you مور زرداري صاحب سو ها ڳالهه سڌي آهي ڀائي زرداري به ان لاء معنيٰ وڌيڪ پسند آهي جو آئيڊيل آ منهنجو آئيڊيل سمجهئي آئيڊيل ڪيئن آهي هاڻي پي ٽي آء وارن کي منهنجي هيء ڳالهه نه وڻندي ڇو ته چوندا يار هي ڪرپٽ ماڻهن جي ڪڍ آهي ته هو توهان ايمانداري جا سيٽيون وڄائي ڪهڙو نئون پاڪستان مان کي ٺاهي ڏنو آ جو مان ٻاهر نڪران ٿو ته اسپائيڊر مين بلڊنگن تان لڏندو ٿو وڃي تاران لڳيون پيون آهن لغڙ ڦاٿا پيا آهن روڊ ڦاٽا پيا آهن نالين مان هيڏو ٽورو ٿو نڪري انهن کي ڪير منهن ڏي ٻڌايو مان کي توهان به ته ڪوڙا آهيو نه پوء ان کان اهو بهتر ناهي ته مان پيپلز پارٽي سان گڏ ٿي پنهنجي زندگي سيٽ ڪيان صحيح آ نه ڀاء لو you baby.